يجي البطران لك ويقول سهلة تهون، يمتى تهون؟ شو وقت تهون؟ يمتى تهون؟ إذا شفت الإثل يامر على الزيت، شو وقت تهون؟ إذا شفت الصقر بيه القطي، يمتى تهون؟ إذا شفت الشمر صاعد على الميل. شو وقت تهون؟ ويمتى تهون؟ حكي المطيهم الله يروك بالدلال، شلون وعقل عند الهالسماء مجنون؟ يمتى تهون؟ بزر قعد الشرف ويلوع كان مبتون. يمتى تهون؟ إذا شفت الأرانب تطرد على الذيب، وشفت وجهه انخطف وانقلب 100 لون. يمتى تهون؟ إذا شفت الجبل لايذ بسد الريح، وعليه قاموا يتعدى الدون والمادون. يمتى تهون؟ إذا قصر الإمارة صار طيب ذات، والمشاية صوبة تحضروا ويمشون. يمتى تهون؟ إذا عافوا علي يتلوى بالمحراب، وورا غدر بن ملجم وقفوا ويصلون. يمتى تهون؟ شو وقت تهون؟ ويمتى تهون؟ إذا شفت الأصيلة بلا سرج وعنان، ومهيوب الكديشة وصارت الخاتون. يمتى تهون؟ وش وقت تهون؟ إذا شفت الغفار وميتم وسلمان حدر غدر السقيفة وحضروا ويوقعون. يمتى تهون؟ وش وقت تهون؟ إذا مسوا الكاظم وانت قيس بهاي، وقالوها الثقات العصمة عند هارون. يمتى تهون؟ إذا موسى غرق حد ما غطاه الماي، يا ذلة العصمة كرهة جف فرعون. يمتى تهون؟ شو وقت تهون؟ إذا شفت الحطب يزرق صواع العيد، وبالياسل الدلل قاموا يتشيمون. يمتى تهون؟